اڄ حسنین صاحب دا تے میݙا مقابلہ ہے تے ویڈیو تساں جیڑھا ہے پوری ݙیکھݨی ہے۔ چلو سئیں، اے ݙیکھو، اے سئیں حسنین صاحب جیڑھا ہے اتے چڑھدے پن۔ اے سئیں تساں ݙکھائے جو حسنین صاحب جیڑھا ہے کتنا چڑھدن۔ واہ واہ، واہ واہ۔ اے سئیں ادھی کھجی دے قریب پڄݨ والے ہن۔ او تساں سامݨے ݙیکھ سڳدے وے، اتھاں گر جیڑھا ہے کھجی دے جیڑھا ہے کاماں ہن۔ اے ݙیکھو، اے سئیں حسنین صاحب ہوری اس تئیں، ادھ تئیں تقریباً پڄ چکن۔ اے ݙیکھو ویور، اے جیڑھا ہے ہݨ حسنین صاحب ہوری تلے آ چکن۔ ہاں سئیں، اے ݙیکھو سئیں، حق نواز ہوری چڑھدے پئے، ݙیہدے ہیں سئیں کس تئیں چڑھدن۔ آپ دیکھن جتدن یا ہردن۔ ہاں، زور لڳا کے۔ اے سئیں میݙا اندازہ ہے کہ جیت ویسن۔ میں سئیں کافی کانباں کنوں 1 فٹ یا 2 فٹ سئیں تلے آمی۔ اے ݙیکھو سئیں میݙے کنوں سئیں۔ چل کوئی نہیں۔ اے ݙیکھو ویور، اے تساں ݙیکھ سڳدے وے، ہی ایہو جتنی جا ہوندی ہے، ہیندے اتے پیر رکھ تے اس تے ونڄݨا ہوندے۔ جی ہاں۔ اے سئیں اساں جیڑھلے چڑھدے ہیں۔ تلکے تے ول سئیں بس تلے زمین تے ہونے۔ اساں سئیں جیڑھلے چڑھدے ہیں، ہوں ویلے سئیں اساں ہک رسا ٻدھ تے اتھاں گر جی ہاں۔ پیٹھ دے اتے۔ جی ہاں۔ تے ہوندے نال جیڑھا ہے چڑھدے ہیں۔ کمر تے اساں جیڑھا ہے ساݙے چھوٹے چھوٹے ٻال ہن، او سئیں ایویں ہتھاں نال ہی پوری کھجی چڑھ ویندن۔ جی ہاں۔ امید کرنے میں تہاکوں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، چینل کوں ضرور سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان کوں دبیسو۔ Welcome back viewer, time تھی چکے 5 وڄ کے 29 منٹ تے اساں جیڑھا ہے اتھاں گر آئے ماحول ݙیکھݨ۔ ایݙے تساں ݙیکھو، اے جیڑھا ہے اے شتوت سک سڑ چکے۔ اے سئیں جیڑھا ہے سردی دی وجہ توں جیڑھا ہے ایندے پاتر جیڑھے ہن یکے تلے کر ڳئن تے ول جیڑھلے گرمی آسی ول اے دوبارہ جیڑھا ہے ساوا تھی آسی۔ اتھاں گر تساں ݙیکھو اے یکے لکڑی ہن تے اتھاں گر جیڑھا ہے جانوراں دا جیڑھا ہے کلر وغیرہ پائے تھیا۔ اے ݙیکھو ویور، اتھوں دا تساں سین چیک کرو۔ کافی دناں توں سئیں حسنین صاحب ہوری کوں بخار ہئی تے اساں آکھیا سے حسنین صاحب کوں ٻاہروں گھدی ڄلوں، ٹرائی پھرائی وی آؤں، انہاں دی طبیعت ہی سیٹ تھی ویسی تے ٻاہروں دا جیڑھا ماحول ہی او ہی ݙیکھ گھنسن۔ ولاگ ہی کمپلیٹ تھی ویسی۔ جی ہاں، اساں آکھیا اساں ولاگ ہی بݨا گھنسوں۔ جی ہاں۔ ٻیا سئیں حسنین صاحب، اے ݙسائے ہݨ تہاݙی طبیعت کیسی پئی لڳدی اتھاں گر آ تے؟ ٻہوں سئیں اچھا ماحول ہے۔ جی ہاں، اے ݙیکھو سئیں، اتھاں گر جیڑھا یکا سبزہ ہی سبزہ ہے۔ اتھاں گر سئیں جیڑھا اڄ دا موسم ہے، اڄ موسم بڑا آؤٹ کلاس ہے۔ جی ہاں۔ سئیں جیویں گرمیاں دے ٹھڈے ہوائیں چلدن، اڄ اوویں سردی دے وچ اوہا ٹھنڈے ٹھنڈے ہوائیں پئے چلدن۔ جی ہاں۔ اے ݙیکھو، اے حسنین صاحب ہوری کوں ذری بخار ہے، ہیں واسطے جیڑھا انہاں کوں پالا لڳدا پئے۔ جی ہاں۔ اے سئیں جیڑھا ہے، ول ہݨ اتھوں کر ہݨ اساں ٹر پھر تے ول سئیں ویسوں پئے گھر۔ جی ہاں۔ اڄ دی ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا شروع کرݨ اڄ دی مزیدار ویڈیو۔ اے ݙسائے سئیں حسنین صاحب، تساں ایں موسم کوں کتنی پرسنٹ جیڑھا ہے صحیح منیندے وے؟ سئیں، اساں سئیں تقریباً توں تقریباً 80 پرسنٹ۔ اے سئیں ماحول جیڑھا ہے تہاکوں پسند آندے یا کائنی آندا؟ بالکل سئیں، اڄ میں آندا پیاں تے میکوں سئیں ٻہوں اچھا پیا لڳدے۔ جی ہاں۔ اے ݙیکھو سئیں، تساں ایݙوں دا جیڑھا ہے ماحول چیک کرو۔ اتھیں کرنے اڄ دی ویڈیو دا اینڈ۔ امید تساں ساݙی اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، چینل کوں ضرور سبسکرائب کریسو تے نال گھنٹی دے نشان کوں دبیسو۔ ولا ملسوں اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے۔ Bye bye. سئیں، اے سئیں حق نواز سئیں ٹپا پئے کھاندن۔ 1، 2، 3، گو! او نو! اے سئیں ہݨ حسنین صاحب ہوری ٹپ کھاندے پئن تے کمنٹ دے وچ تساں ݙسائے جو ایندا کیویں ہئی تے جیڑھا ہے میݙا کیویں ہئی۔ او نو!